تو لازمی فائن آرٹس ءِ حوالہ ءَ ایشانی تخلیقاں یک، مطلب یک عکسے جوڑ کنگ ارزانیں گپے نہ، آئی ءِ سرا مزنیں محنتے بی، مالی حوالہ ءَ رنگ ءُ کلرانی خرچ ءُ درچ بی یا ہما چش انت، نندگ ءُ مشکلات وتی جاگہ استاں، وہد دیگی۔ تو اے درائیں چیزاں باوجود وتی عکس ءَ دیما برگ کار کنگ ءَ آں، تو اے یک جوانیں گپے۔ بایدیں فائن آرٹس ءِ شعبہ ءَ بلوچستان ءِ حوالہ ءَ یک مزنیں اسکوپ بہ بی کہ ایشاں پدا روزگار ءِ حوالہ بہ بی، ایشاں نوکیں موقع دیگ بہ بی تاکہ وتی کمال ءُ ہنر ءَ دنیا ءَ پیش بہ کنیں۔ شرپداراں، چونکہ ماہل بلوچ ءِ لہتیں عکس دیما آہگا ایں، ما آہانی ہم پیش دارگ لوٹیں اور ماہل بلوچ تو وتی ایشانی بابت ءَ، تخلیقانی بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ جی، اولی۔ ایشی کہ سرا بچین جت تاجے۔ جی ہاں۔ جی۔ اے فیمیل ہے، مطلب بلیک فیمیل ہے، ادا ما ریسسٹ اور ریس کلر ءَ بھی پینٹنگ ءِ توکا پیش دارگ ءَ اور اسپیشلی وومن ءَ را۔ ہاں۔ جیسے کہ اے فیمیل ءِ پورٹریٹ ایں، بلے من شرا روتگ ہم پر کتا، شاہڑ ہم پر کرتا۔ اور کدو اے تو گندے ہستیں، درچک ہستیں، مطلب چو یک فیمیل ءِ رول سوسائٹی توکا چون ایں، ایز اے ماس، ایز اے گوار، ایز اے وائف، اچو مطلب یک درچکے وڑا لوگے واسطہ، یک فیملی واسطہ کارا ایں۔ جی۔ مطلب اے روتگ چون بازاں اور چون یک شیڈو، مطلب یک مرگے اسر کدو بندی۔ ہاں۔ مطلب ما ادا درچک ءَ را ریزمبلنس داتا اور تاج سرا داتا، مطلب مستریں رول سوسائٹی توکا فیمیل ءِ گی اور white black is just a colour، درسیں مردم انسان برابر آں۔ باز جوان۔ و دومی عکس بھی یکے کشائیں۔ مطلب آ تو گندے کہ خشکیں کوہ آں، اے بلوچستان ءِ کوہ آں، اسپیشلی۔ اور ڈفرنٹ ڈفرنٹ جاگہ ءِ منظر آں، من توکا یک پورٹرے کرتگاں۔ جی۔ اور توکا جو کہ لیڈی ما مطلب جیسے کہ سوچیں کہ portrait of land, portrait of my motherland۔ جی۔ جیسے کہ ما مات وطن گوشاں۔ ہاں۔ نوں ما مات وطن ءَ را پورٹرے کرتا۔ جی۔ مطلب من مات وطن اگہ بوت ما اے شکل ءَ بو۔ باز جوان۔ جی شرپداراں، ہمے وڑا عکسانی بابت ءَ بوگ ءَ ایں۔ دگہ عکسے ہم ایر ایں۔ ما ایشی بابت ءَ مارا رفیع صاحب تو بارا کیمرہ وتی نیمگ ءَ بر اور مارا اے عکس ءِ بابت ءَ چیز سرپد دے۔ اے انچو منی موسٹلی کار فیمیل آنی سرا، اے انچو یک فیمیل پورٹریٹ اے جیسے کہ شی مدان توکا ڈفرنٹ ڈفرنٹ منظر ہستا۔ جی۔ اور ہر کوئی منظر الگ چیز بیان کنگا ایں، جیسے کہ جھل پل بہ باں، آ نیپل تاک بہ باں، یا پھر شاہین بہ بی، یا شیر بہ بی، بٹرفلائی بہ باں۔ مطلب انچو گوشن کہ فیمیل مدان توکا چکا چیز، مطلب گوشن کہ منظر آں یا پھر انزائٹی چیز انچو میتی ہستیں کہ فیمیل مدان توکا ایوڑی ہستی۔ جی۔ انزائٹی بھی، ڈپریشن بھی، جیسے کہ گوشے فیمیل ڈپریشن چی گوزگا ہے تو مداں کٹ پہ کر باز ریلیف رسی۔ نوں مشی ہاں، شرک و پال، شرک و پال، توہمات گوشنتے، ہاں، جی۔ نوں زیادہ تر یورپین کلچر ہستے، گڑا ما ادا وتی اے منی ہیالا ہر کلچر، ہر قوم کلچر شرک و پال توہمات گوشاں ہستے، ہاں۔ نوں مشی ہر ایک مدے تھا الگ منظر پیش کرتا۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، لازم اے ہم ہنر تخلیق اے، اے ہم کلوہ اے، پیغام اے، پنت اے، یا وتی عکس ایں کہ مختلفیں رنگ ءَ سماجی حوالہ ءَ، معاشرتی حوالہ ءَ یا علاقائی حوالہ ءَ ظاہر بی۔ تو لازم عکس ءِ پیغام کلوہ یک کسانیں پیسے، بلے آئی ءِ پیغام یا آئی ءِ کلوہ سک مزن ایں۔ تو اے بابت ءَ الم ءَ ما گیشیں جست مہمان ءَ کنیں۔ جی، ماہگنج انچو کہ اے رجحان ءَ چون گندگ ءَ ئے کہ اصغر شما سے جنک ادا ئے و دگہ بازیں جنکاں خاص کر فائن آرٹس ءِ حوالہ بلوچستان یونیورسٹی بی، ایس بی کے بی و ہمے وڑا فائن آرٹس ءِ اودا بیٹمز ہم ہستیں۔ تو یک مزنیں تعدادے کچ و کساس بچکانی ہمراہی ءَ جنک ہم دیما آگا ہاں۔ تو اے حوالہ مارا اپڈیٹ بکن۔ جی۔ اصلا گپ اش انت کہ مئے کہ بلوچ سوسائٹی ایں، ہما مات و پتاں یا اسپیشلی ماتا کہ یک کوٹے استیں کہ if you educate a man, you educate himself, but if you educate a woman, you educate a complete nation. جی۔ گڑا ایشی ءِ مئے بلوچ سوسائٹی توکا اثر اے بوتگ کہ ہما ماتاں کہ وت نہ ونتا، جی۔ آ وتی چکانی نوں دیما برگا ہاں، پرچا کہ آہاں ہمے کہ ڈیفیکلٹیز آہاں وتی لائف توکا چی کتگاں، گڑا آ گوشن کہ مئے چک دیما اے ڈیفیکلٹیزانی توکا مباں۔ جی۔ مئے چک دیما اے چیزانا چی مکناں۔ انون جنین مئے اسپیشلی مکران بیلٹ ءِ جی۔ ایجوکیشن و لٹریسی ریٹ سک برزا شتہ۔ ہاں۔ ہر ماتے لوٹی کہ منی جنک، منی بچک، ہمینچو کہ منی بچک وانگ ءَ، ہمینچو منی جنک بھی بوانی۔ جی۔ ما آرٹ ءِ نیمگا کہ چاراں، اینچو کہ مکران بیلٹ ءِ مردم آرٹ ءِ توکا یاں، جی۔ منی خیال ءَ ما دگہ گیشتریں مردم نہ گنداں۔ رجحان سک شری ءِ گوما، تیزی ءِ گوما دیما روگا، ہاں۔ ایجوکیشن ریٹ ءَ اسپیشلی۔ جی، بس زبردست۔ جی شرپداراں، لازم بایدیں اے جنکانی کچ و کساس ہر شعبہ زندگی بی، فائن آرٹس حوالہ ہم بوگا ایں۔ تو گد دوچی بی یا دستکاری بی، گیشتر جنک کننت، اے ہوں ہمے وڑیں دروشمی کارے کہ آئی توکا محنت، نندگ، تمبل برداشت کنگی و کار کنگی۔ تو زندگی توکا ایدگہ دیما شتیں ملکاں تو بچاریں فائن آرٹس باز دیما شتہ، بلے مئے کرا نوکی دیمروی کنگا ایں، تو اے نیمگا بایدیں سرکار یک مزنیں دلگوشی بداں۔ اے فائن آرٹس جنکانی واسطہ کہ آ مزنیں ہرچ و درچے کناں، وتی فن ء ازم ء عکسی دروشم ء ظاہر کناں، تو آہاں ظاہر کنگ ء جہد بکاں، تو اے بابت ء ما گیشیں گپ جنیں۔ فاطمہ، جس طرح یہ ایسا شعبہ ہے جس میں اسٹوڈنٹ کی خرچہ، مطلب، زیادہ تر پیسہ رنگ و روغن یا کلر میں جاتا ہے، تو اس حوالے سے آپ کیا سمجھتے ہوں گے کہ اسٹوڈنٹ کے معاشی مسائل تو ویسے ہیں، تو یہ الگ ایک برڈن ہے؟ جی، اس بارے میں بتا دیں۔ خرچے کے حوالے سے، آرٹ سپلائی کے حوالے سے تو میں یہ بتاؤں گی کہ واقعی میں بہت زیادہ خرچہ والا فیلڈ ہے۔ لوگ کہتے ہیں کہ آرٹ میں جا رہی ہو، تم بہت امیر ہوں گی اس لیے، لیکن یہ ہے کہ یہ حقیقت میں اسی طرح ہے۔ آرٹ میں ہر، مطلب، جو آرٹ سپلائیز ہوتے ہیں وہ بہت مہنگے ہوتے ہیں، اور جو آرٹ سپلائیز لاہور وغیرہ کراچی میں جو ملتے ہیں وہ سستے ہوتے ہیں، بنسبت کہ جو کوئٹہ میں آ کے ملتے ہیں، وہ ہمیں پرووائڈ کرتے ہیں۔ تو ادھر کوئٹہ میں صرف ایک ہی نام نہاد اسٹیشنری ہے جہاں پہ ہمیں سپلائیز ملتے ہیں، وہ مہنگا پڑتا ہے ہر اسٹوڈنٹ کو۔ تو ہاں، یہ ہے ایک بہت مہنگا فیلڈ۔ باز جوان۔ جی شرپداراں، مئے مراگش ءَ فون اتکا و کمنٹس کتا، اسد بسمہ، فیاض خان، شہزاد خان، ریاض علی منگی، شہباز کھرل، ظہور زیبی، سعد اللہ خان، شما درستانی محنت کہ اے رنگ مجلس ءَ شما خوبصورتی ءَ وتی ہیال لیکاں درشان کرے شرپداراں۔ تو لازمی فائن آرٹس ءِ حوالہ کہ گپ بوگا ایں، بایدیں ہر شعبہ کہ یک جنکے ءَ بچکے ءَ یک شوقی استیں یا فطری ہما لگاؤے گوشی یا ہدوناکی استیں، تو آ وتی کتارسز ءَ، آ وتی جذبہ ءِ اظہار ءَ بکن۔ پرچہ کہ دنیا توکا انسان ءِ نیچرلی بازیں جینیٹک شوق بوت کناں، حب بوت کناں، گوں فطرت ءَ گوں تعلق ایں، تو لازم آئی ءَ اگاں موقع برسی تو آ باز بوسٹ اپ بی و آ زندگی توکا مطلب تو شے کہ سک باز آ وتی پرفارمنس دات کاں معاشرہ توکا۔ تو ای بایدیں کہ ہر شعبہ زندگی توکا بچک و جنکاں آزادی بہ بی، وتی فن ءَ، وتی ازم ءَ دیما براں۔ و شعبہ سک باز اَں۔ اے نہ کہ شعبہ لہتیں نہ، شعبہ باز اَں۔ نوں مئے معاشرہ توکا مزنیں دیمروی بوگا ایں، تو اے بابت ءَ الم ءَ ما گیشیں جست کنیں۔ جی، مالا انچو کہ ما گپا اتیں کہ بھی ہرچ و درچاں بازیں، محنت ہوں استیں گوں۔ و بلوچستان توکا بلے اے شعبہ گنجائش اے بنیاد است کہ نیچرل منظر سک ہم بازیں، تو آہاں عکسی دروشم ءَ بوت کنیں۔ یا بلوچستان وتی کلچر کہ ملٹی کلچر صوبہ ءَ، ہودے ہر کلچر ءَ وتی عکس ءِ ذریعہ ظاہر کنگ۔ جیڑہ و مسئلہ ہم سک بازیں۔ منی ہیالا اسکوپ کار کنگی حوالہ ءَ سک بازیں۔ آ دگہ گپے کہ سرکاری حوالہ ءَ آ وڑیں روزگار وسیلہ نے یا دگہ معاملات نیستیں، بلے کار کنگی حوالہ سک بازیں۔ اے بابت ءَ چیزے تو گپے جنے۔ سر، ایز کمپیئرنگ ٹو ادر پاکستان ءِ توکا بلوچ اگاں آرٹسٹ بہ بن گڑا باقیاں چہ شوکتریں آرٹسٹ بن۔ پرچا کہ آ چہ پت و پیرکی آرٹسٹ ءَ، ضروری نہیں کینواس و پینٹ بہ بی۔ آ چہ پت و پیرکی تگرد گوپتا، سواس گوپتا، کشیدہ کاری کرتا، گد دوتکا، مطلب اے بھی ایک قسم آرٹ ءَ، شیپ دیگ بوتگا۔ تنا کینواس و رنگ آرٹ گوشگ نہ باں۔ ٹپ اور انزا کہ درا آرٹانی فارم ءَ جو کہ ما صدیاں ہزاراں سال پیسر کرتا پیداکاں۔ گڑا یک مردمے کہ چہ پت و پیرکی آرٹسٹ ءَ آرا سک آسانی بی نوکیں دور ءِ آرٹسٹ بوگا۔ اور من دیستا ہم بلوچ جب کہ آرٹسٹ باں، آ وتی پہچان ءَ جوڑ کناں، وترا مناریناں کہ ما واقعی آرٹسٹ باں و ما پیش بھی داراں نا۔ من دیستا انٹرنیشنل لیول ءَ بلوچاناں پلیٹ فارم کہ نہ رستا، جیسے کہ رستا گڑا آیاں وترا پیش دارشتا کہ ما واقعی پت و پیرکی آرٹسٹ ہوں، ما، we can do it۔ اور آرٹسٹ ایک سیاستدانے نہیں۔ آرٹسٹ کار ہمیشی کہ آ چیز کہ آرٹسٹ جندہ را مسئلہ کان، تکلیف داں، آرٹسٹ ہمارا بیان کان، وتی پینٹنگ ءِ تھرو ءَ۔ مائک ءَ نہ زوری، اسپیچ نہ داں، دنیا را حال نہ داں کہ اے وڑ پکنے، اے وڑ پکنے۔ آرا اگر چینج کارگی لوٹی، آ وتی پینٹنگ ءِ توکا بیان کان اور دنیا را پیش داری کہ ما اے چینج لوٹیں دنیا توکا۔ مطلب، آ وتی ایکسپریشن ءَ، وتی آبزرویشن ءَ پینٹنگ ءِ تھرو پیش داری۔ مطلب، آرٹ پالیٹکس نہیں، آرٹ الگ ایک فیلڈ ای۔ آئی توکا بندے جندے ایکسپریشن دیما کارگ باں۔ جیسے کہ ما ایز اے فیمیل سفرنگ دیستا، ڈومیسٹک وائلنس، اے وڑیں چیز من دیما گوستا، من ہمے چیزاں تکلیف داتا، ما ہمے وتی پینٹنگ ءِ توکا بیان کرتگاں۔ یا پھر اسٹیٹ ءِ سرا بہ بی، ما ہمے چیز وتی پینٹنگ ءِ توکا پیش کرتگاں۔ جی، باز جوان۔ ماہگان جان، چونکہ من گوں اسکوپ ءِ گپ جا، کار کنگ ءِ حوالہ، بلوچستان ءِ چو کلچر ءِ حوالہ ہم گپ جا، منظر ءِ حوالہ گپ جا، اڑ و جنجال ءِ حوالہ گپ جا، تو پرچہ کہ شعبہ وانگ ءَ تو لازم آئی ءِ تک و پہنات ہم سرپد بے۔ تو بلوچستان ءَ فائن آرٹس ءِ اسکوپ چنچو زیادہ ہیں کار کنگ ءِ حوالہ، او چہ وڑیں شما لیکچر پروگرام باں یا اے وڑیں فائن آرٹس ءِ حوالہ، تو مارا گیشیں سرپدی بدے جی۔ سر، چونا اش انت کہ بلوچستان ءِ تہا آرٹ ءِ واستہ ہچ انکریجمنٹ نیست۔ دگہ نیمگ یا چی سرکار ءِ نیمگ بہ بی یا مردمانی نیمگ بہ بی، پینٹنگ ءِ کہ مئے دستا ایں، فار ایگزامپل، منا وتی پینٹنگ ءِ دستا ایں، من روگا اتوں جاگہ ءَ، من یکے جست کو کہ اشی پرائس چکس ایں۔ من گوشتگ 20,000، گوشی پہ ایشی تو من وبا نہ انت کہ پنسل زوری۔ But everybody is not an artist. Artist تہنا آ نہ انت چونکہ ماہلا گوشتگ کہ آ رنگ و کینوس ءِ سرا بکنتی۔ Artist needs to feel that. Artist وتی جندے ایکسپریشن آناں، وتی جندے کتھارسز آناں کشی۔ Through art, through painting, through colours. ہما رنگ ما چونکہ وتی پورٹریٹ بنائینتگ بلو کلر ءِ توکا، every colour presents something. نوں ہرچ رنگ وتی رنگ آناں پیش داری۔ نوں ادا اسکوپ ءِ گپ اش انت کہ سرکاری حوالہ و اسکوپ ہچی نیست۔ انکریجمنٹ اینڈ کار کنگ ءِ موٹیویشن گنجائش چیز زیادہ ہیں، اسکوپ ءِ کار ءِ گنجائش، من چونکہ سوال کنگ ءَ۔ کار ءِ گنجائش اش انت کہ ہر کسی وتی جندے تہا بیتیں کہ منا فار ایگزامپل کہ من وتی کاراں کئیں، من اے نہ لوٹیں کہ منا کمائینگی ایں۔ آف کورس، فائنانس تو زندگی ءِ ضرورت ایں۔ موضوعات باز بلے جی ہو۔ بلے آرٹسٹ ءِ واستہ اش انت کہ من وتی کتھارسز ءَ کئیں، منی آرٹ ءِ دیما رو نہ رو، بہا بی نہ بی، منا اود چہ فائنانس ملی نہ ملی، منا سیلف سیٹسفیکشن ملی۔ منی سیلف اے چیز ءِ واستہ سیٹسفائی بی کہ منی تہ ءَ کہ ہرچی فیلنگز بوتگاں، ہمینچو کتھارسز بوتگاں، ما ہنے ریلیز کتا۔ آئی فیل سیٹسفائیڈ۔ گریٹ۔ مطلب جب کہ ایک آرٹسٹ بی، آ چا اے چیز نہ سوچی کہ منا مال لے، اے مہنگیں فیلڈ یا سرگوزی۔ آرا اے چیز ہچ دیما نیاں جو کہ اے آرٹ یا ہمائی بیان کنگ لوٹی، آرا گڑا پدا ہچ چیز داشت نہ کن، نہ مال، نہ دولت، نہ چی، نہ اسٹیٹ، نہ گورنمنٹ۔ تب ایک آرٹ کہ دلا ایں نا، ہرچ وڑ کشی، ہرچ فارما، painting be, sculpture be, dance be, poetry be, music be, آرا کہ کشگی ہرچ وڑ وتی آرٹ ءَ پورٹری کن۔ باز جوان، شرپدار، چونکہ رنگ ءِ گپ بو، بلوچستان ءِ رنگ یا بولان ءِ رنگ کہ مئے مراگش ءِ حوالہ ایں، تو بیا ہو مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنیں مستانگ و مولانگیں۔